நாளைக்கும் வேண்டாம். वालेकुम अस्सलाम। هي ٿاڻو آهي نه ويد ساري جو ايزي لوڊ جو دڪان آهي. اڇا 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 مان به چوان جيڪو سو ائين ويٺا آهيو اهڙي حساب سان انهي ڪري چلو ٺيڪ آ ڪا ڳالهه نه ٺيڪ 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 ڀلا 50 جو ايزي لوڊ ڏئي ڇڏ منهنجي نمبر تي ٽيلنار جو نمبر اٿئي. شراب مان مذاق پئي ڪئي تون جنهن ۾ پيو سمجهين هي پوليس اسٽيشن ئي آهي سمجهئي. اوهه اڇا چلو ٺيڪ ٺيڪ اڇا ميڊم مون کي رپورٽ لکرائڻي آهي هڪڙي. ڪهڙي رپورٽ ڇا جي رپورٽ ٻڌاء ڇا لکرائيندين ڇا جي رپورٽ لکرائيندين. ميڊم منهنجو دوست ٻاهر ويٺو آهي ان کي ڪجهه. ان کي ڪجهه دوستن جيڪو سو ماريو آهي ان جي رپورٽ لکرائڻي آهي. چلو صحيح آ مان لکان ٿي نالا ٻڌاء ڪهڙا ڪهڙا نالا آهن ڪنهن کي ماريو اٿس ٻڌاء نالا. جي ميڊم نالا لکو هڪڙي جو نالو آهي عبدالستار ڪنڀر ايزي لوڊ وارو، ٻئي جو نالو آهي وسيم راهوجو بيهن وارو، ۽ ٽئين جو نالو آهي فيضان علي ٻگهيو بورڊي وارو، ۽ چوٿين جو نالو آهي شهباز جوڻيجو بورڊي وارو، ۽ پنجين جو نالو آهي ساگر حسين پنهور جيڪو اڄڪلهه يوٽيوب تي پوئٽري ڪري ۽ پاڻ کي شاعر ٿو سمجهي. انهن پنجن ڄڻن منهنجي دوست محمد خان کي ڏاڍو ماريو آهي انهن کي جلد و جلد ڪهڙي سزا ڏني وڃي ۽ لاڪ اپ ڪيو وڃي. صحيح آ ٺيڪ آهي مان پنهنجا سڀن جا نالا ياد ڪري ڇڏيا آهن ۽ انهن جا لکي ڇڏيا آهن نالا توهان في الحال وڃي سگهو ٿا ۽ اسان کي پنهنجي ڪارروائي ڪرڻ ڏيو انشاء الله جلد و جلد مجرمن کي پڪڙي ڪري ڪڙي کان ڪڙي سزا ڏينداسين بلڪل توهان في الحال وڃي سگهو ٿا. ميڊم هڪڙي ڳالهه چوان. ناراض نه ٿيجان اگر جي چئين ته پوء مان چئي ڏيان. جي جي چئو ڇا پيا چئو چئو. ميڊم مون کي توهان ڏاڍا وڻو ٿا آء لو يو. ڇورا تون نه سڌرندين ڪڏهن به. حولدار هن کي لاڪ اپ ۾ وجهوس ۽ پادر هڻوس في الحال ته هن کي.